لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاق 2021-يىل 3-ئاينىڭ 29-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەنداش. شۇنداق، 3-ئاينىڭ 22-كۈنى، يەنى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، ئامېرىكا، ياۋروپا ئىتتىپاقى، ئەنگلىيە، كانادا قاتارلىق غەرب دۆلەتلىرى ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە جۇڭگو ئەمەلدارلىرىغا ئارقا-ئارقىدىن ئېمبارگو يۈرگۈزدى. جۇڭگو يېتىم قالدى. يېتىم قالغاندىمۇ ئوتتۇرا شەرق دۆلەتلىرىنىڭ ئۆزى ئۈچۈن، يەنى جۇڭگو ئۈچۈن مۇھىملىقىنى مۇھىم دەۋەردى. ئازادلىق گېزىتى بايرىقى ئاستىدىكى كۆزىتىش، جۇڭگونىڭ ئازادلىق گېزىتى بايرىقى ئاستىدىكى كۆزىتىشنىڭ خەۋىرىدىن نەقىل ئېلىپ، مۇتەخەسسىسلەر مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئالاھىدە دىپلوماتىيە مۇھىتىغا دۇچ كەلگەندە، ئوتتۇرا شەرق دۆلەتلىرىنىڭ بۇنچىلىك قوللىشى جۇڭگو ئۈچۈن قىممەتلىك ئىدى. دېمەك، جۇڭگو ئالاھىدە دىپلوماتىيە مۇھىتى، مەسىلەن، ئالاھىدە دىپلوماتىيە مۇھىتى ئىچىدىكى ئالاھىدە مەسىلە بۇ مۇھىتنى ئالاھىدە مۇھىت قىلىپ بەلگىلىدى. بۇ مۇھىت ئىچىدىكى ئالاھىدە مەسىلە نېمە؟ ئۇيغۇرىستان مەسىلىسى. دەيۋىد پوللاك، ۋاشىنگتون بىلىم خەزنىسى تەتقىقات ئىنستىتۇتىنىڭ نوپۇزلۇق ئوتتۇرا شەرق مەسىلىسى مۇتەخەسسىسى. ئۇ ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: ئۇلار ھەقىقەتەن تاشقىرى دۇنياغا مۇنداق ئاشكارىلىدى: ئۇيغۇرىستان ئۇيغۇرلىرىنىڭ مەسىلىسى جۇڭگو بىلەن مۇسۇلمان دۆلەتلەرنىڭ، جۈملىدىن ئۇزۇل-كېسىل ئىسلاملاشقان دۆلەتلەر، سەئۇدى ئەرەبىستان، تۈركىيە، ئىران قاتارلىق دۆلەتلەرنىڭ جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلىرىنى توسۇپ قالالمىدى. دېمەك، ئۇيغۇرىستان مەسىلىسى دىن ياكى ئىسلام دىنىغا ئىشىنىدۇ مەسىلىسى بۇلارنىڭ ئالدىدا ھەرگىز بۇ دۆلەتلەرنىڭ ئالدىدا سىياسەت مەسىلىسى ئەمەس. دىنغا ئىشىنىدۇ، ئىشەنمەيدۇ مەسىلىسى. ئۇيغۇرىستان ئىسلام دىنىغا ئىشىنىدۇ. شۇنداق ئەھۋالدىمۇ ھازىر جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، ئىران، تۈركىيە ۋە سەئۇدى ئەرەبىستان بىلەن بولغان مۇناسىۋەتلەردە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنىڭ مۇشۇ كۈندە ھالاكەتكە يۈزلىنىشىنى ۋە بۇنىڭغا كۆڭۈل بۆلۈش بۇ مەسىلە بولماي قالدى، دەيدۇ. ئۇلار بۇ دۆلەتلەر جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋىتىنى داۋاملاشتۇرۇۋەردى، دەيدۇ. پوللاك مۇنداق ھېسابلىدى، تەتقىقاتچى پوللاك مۇنداق ھېسابلىدى. بۇ مىنىستىر ۋاڭ يىنىڭ بۇ قېتىمقى ئوتتۇرا شەرق زىيارىتىدە مەقسەت ئەمەس ئىدى. بۇنىڭدىن بۇرۇن جۇڭگو ئۆزىنىڭ ئىقتىسادىي ئۈستۈنلۈكىدىن پايدىلىنىپ، نۇرغۇن ئىسلام دۆلەتلىرىنىڭ ئۇيغۇرىستان ئۇيغۇرلىرى توغرىسىدا ئاغزىنى تۇۋاقلىغان ئىدى. 2019-يىلى 7-ئايدا بېيجىڭ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بىر قانچە دۆلەت بىلەن جۇڭگونىڭ ئۇيغۇرىستان سىياسىتىنى قوللايدىغان بىر پارچە باياناتىنى غەلىبىلىك ئىمزالىغان ئىدى. ناھايىتى ئۇزۇن مەزگىللەردىن بېرى تۈركىيە پىرېزىدېنتى ئەردوغان جۇڭگونىڭ ئاز سانلىق مىللەت ئۇيغۇرلارغا قاراتقان مۇئامىلىسىنى تەنقىد قىلىپ كەلگەن. ھەتتا 2009-يىلى جۇڭگونى تەنقىدلەپ، جۇڭگو ئۇيغۇرلىرىنى سويقىرىم قىلدى، جۇڭگو ئۇيغۇرلىرىنى سويقىرىم قىلدى دېگەنلىكىن، 2016-يىلدىن كېيىن ئەردوغان، پىرېزىدېنت ئەردوغان ئۆزىنىڭ بۇ سىياسەت مەيدانىدىن ئۆزگىرىۋالدى. 3-ئاينىڭ 25-كۈنى، پەيشەنبە كۈنى، مىنىستىر ۋاڭ يى تۈركىيەنى زىيارەت قىلدى. تۈركىيە مۇنداق كۆرسەتتى: گەرچە ئىككى دۆلەت يۇقۇملۇق ۋىرۇس مەسىلىسىدە ھەمكارلىقنى كۈچەيتسەكمۇ، دېدى ۋە مىنىستىر ۋاڭ يىغا ئۇيغۇر مەسىلىسى توغرىسىدىكى تەسىرات ۋە قاراشلىرىنى ئىزھار قىلدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇش ئوغلى پەيشەنبە كۈنى تۈركىيەنىڭ ئۇيغۇرلارنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىدىغانلىقىنى ئىنكار قىلدى. تۈركىيە جۇڭگو 2017-يىلى جىنايەتچىلەرنى ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمى ئىمزالىدى. ئۆتكەن يىلى يىل ئاخىرىدا جۇڭگو مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى بۇ كېلىشىمنى تەستىقلىغاندا، نۇرغۇن كىشىلەر ئەنسىرەپ، تۈركىيە ئۇيغۇرلارنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىدۇ، دېيىشتى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى تۈركىيەنى زىيارەت قىلىش مەزگىلىدە ئۇيغۇرلارنىڭ نامايىشىغا دۇچ كەلدى. ئۇلار جۇڭگونى چەكلەيمىز دېگەن لوزۇنكىلارنى كۆتۈرۈپ، جۇڭگونىڭ ئۇيغۇرىستاندا باستۇرۇش ئېلىپ بېرىۋاتقانلىقىغا قارشى تۇردى. تۈركىيەدىن كېيىن مىنىستىر ۋاڭ يى ئىراننى، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنى ۋە بەھرەيىن، ئوممانلارنى زىيارەت قىلىدۇ.